بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله حياتي. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. سبحان الله. حياتي. إن في هذا لبلاغا لقوم عابدين. سبحان الله صدق سبحان الله. وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان الله. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. क्या बात अल्लाह हयाती बची. إن في هذا لبلاغا لقوم عابدين. وما أرسلناك إلا رحمة للعالمين. सुबहान अल्लाह सुबहान अल्लाह. إن في ذلك لبلاغا. सुबहान अल्लाह. सुबहान अल्लाह. सुबहान अल्लाह. إن في ذلك لبلاغا. सुबहान अल्लाह सुबहान अल्लाह. إن في ذلك لبلاغا لقوم عابدين. وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان الله. सुबहान अल्लाह सुबहान अल्लाह. وما أرسلناك إلا رحمة للعالمين. بسم الله الرحمن
ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا إلا وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم ولكن رسول الله وخاتم النبيين